അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ വമൗലാനാ മുഹമ്മദ്. അൽഹംദുലില്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല ഈ പരിശുദ്ധമായ ദിക്ർ സ്വലാത്തിന്റെ ഈ മജ്ലിസ് പരിപൂർണമായി അല്ലാഹു ഖബൂൽ ചെയ്യട്ടെ. ഈ മജ്ലിസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെയും വേണ്ടപ്പെട്ടവരുടെയും, പ്രത്യേകിച്ച് ദുആയിൽ ഓർക്കണം ചേർക്കണം എന്ന് പറഞ്ഞവരുടെയും, മുടങ്ങാതെ നമ്മുടെ ക്ലാസ് കേൾക്കുന്ന, മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന, ദുആഇന് വേണ്ടി ഓടി വരുന്ന എല്ലാവരുടെ മുറാദും അല്ലാഹു പ്രത്യേകം ഹാസിലാക്കട്ടെ. നമ്മുടെ രോഗങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ, കടങ്ങൾ എല്ലാം അല്ലാഹു നീക്കി സന്തോഷം പ്രദാനം ചെയ്യട്ടെ. നമ്മുടെ മരിച്ചുപോയ വേണ്ടപ്പെട്ട എല്ലാവരുടെയും ഖബർ റാഹത്തിലും സന്തോഷത്തിലുമാക്കട്ടെ. ഈ പരിശുദ്ധമായ വെള്ളിയാഴ്ച രാവിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ നിഅമത്തുകളും നമുക്ക് ഏറ്റി നൽകട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അൽഹംദുലില്ലാഹ്. പ്രിയപ്പെട്ടവരെ, പോരിശയാക്കപ്പെട്ട പരിശുദ്ധമായ വെള്ളിയാഴ്ച രാവിൽ എന്തുകൊണ്ടും ദിക്ർ സ്വലാത്തിനൊക്കെ എമ്പാടും പോരിശയും മഹത്വവുമാണ്. അതോടൊപ്പം ഇന്നത്തെ ഓരോ വാക്കിനും, ദുആ കൊണ്ടുള്ള ഓരോ വാക്കിനും വല്ലാത്ത പരിഗണനയാണ്. ദുആക്ക് ഇജാബത്താണ്. അതൊക്കെ നമുക്ക് കിട്ടുകയാണ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല. അങ്ങനെ ഒരു മജ്ലിസായി നമ്മുടെ മജ്ലിസിനെ ഖബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഈ പരിശുദ്ധ രാവിൽ നമ്മൾ പ്രത്യേകമായി പാരായണം ചെയ്ത് തുടങ്ങുന്നത് പരിശുദ്ധമായ സൂറത്തുൽ മുൽക്കാണ്. ആത്മാർത്ഥമായി എൻ്റെ കൂടെ എല്ലാവരും പാരായണം ചെയ്യും. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين واعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور
أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين صدق الله مولانا العظيم لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا يا حي يا قيوم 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 اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من العجز والكسل وأعوذ بك من الجبن والبخل وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من العجز والكسل وأعوذ بك من الجبن والبخل وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من العجز والكسل وأعوذ بك من الجبن والبخل وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال كفاك ربك كم يكفيك وكيفة كيف كافوها ككمي إن كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكليكا كفاك ما بكفا كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا كفاك ربك كم يكفيك وكيفة كيف كافوها ككمي إن كان منك ليكا تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة
كلت لك الكليكا كفاك ما بكفا كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا كفاك ربك كم يكفيك واكفة كيف كافوها ككمي إن كان منك ليكا تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكليكا كفاك ما بكفا كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا അൽഹംദുലില്ലാഹ് തഖബ്ബലല്ലാഹു ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇനി നമുക്ക് ചൊല്ലാനുള്ളത് മറ്റൊരു ബൈത്താണ്. എന്താ ബൈത്തിന്റെ പ്രത്യേകത? മാത്തഅലൽ ഈമാൻ മിൻ ഗൈരി ശക്കിൻ. ഇത് പാരായണം ചെയ്യുന്നവരെ സംബന്ധിച്ചിടത്തോളം, പ്രത്യേകിച്ച് വെള്ളിയാഴ്ചയിൽ ഇത് ഓതുന്നവരെ സംബന്ധിച്ചിടത്തോളം, അവർ മരിച്ചാൽ മരിക്കുമല്ലോ, എപ്പോഴായാലും മരിക്കും. ആ മരണം ഈമാൻ ഉറപ്പായി മരിക്കുമത്രേ. ഒരിക്കലും ഈമാൻ പതറൂല്ല. ഉറപ്പായിട്ടും മഹാന്മാർ നമുക്ക് ഗ്യാരണ്ടി പറയുന്ന പരിശുദ്ധമായ ബൈത്താണ്. അത് തൗബയുടെ ബൈത്താണ്. നമ്മുടെ തെറ്റ് അല്ലാഹുവിനോട് ഏറ്റുപറയാ, ഞങ്ങളെ സ്വർഗത്തിന് യോഗ്യരല്ല എന്ന് പറയാ, നരകത്തിൽ നിന്ന് ഞങ്ങൾക്ക് രക്ഷപ്പെടാൻ ഒരു മാർഗമില്ല, കഴിവില്ല എന്ന് പറയാ, എന്നിട്ട് ഞങ്ങൾക്ക് തൗബ വേണമെന്ന് പറയാ. ആ ഒരു പറച്ചിലാണ് പറയുന്നത്. ആ ഒരു ബൈത്താണ് ഇനി പറയാൻ പോകുന്നത്, പാടാൻ പോകുന്നത്. എൻ്റെ കൂടെ എല്ലാവരും തെറ്റുകൂടാതെ പറയാം. ഇലാഹി ലസ്തു ലിൽ ഫിർദൗസി അഹ്ലാ വലാ ഖുവാ അലാ നാരിൽ ജഹീമി فهب لي توبة واغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم إلهي لست للفردوس أهلا ولا قوى على نار الجحيم فهب لي توبة واغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم إلهي لست للفردوس أهلا ولا قوى على نار الجحيم فهب لي توبة واغفر ذنوبي فإنك غافر الذنب العظيم يا ذا الجلال والإكرام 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 أستغفر الله العظيم إنه كان غفارا أستغفر الله العظيم إنه كان غفارا أستغفر الله العظيم إنه كان غفارا أستغفر الله العظيم إنه كان غفارا
أستغفر الله العظيم إنه كان غفارا أستغفر الله العظيم إنه كان غفارا أستغفر الله العظيم إنه كان غفارا اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما ولق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما غلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على النور واهله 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 اللهم صل على النور واهله
ഇനി അൽഹംദുലില്ലാ തഖബ്ബലല്ലാഹ് നമുക്ക് ഓതാനുള്ളത് സൂറത്തുൽ ഫാത്തിഹയാണ്. ആ സൂറത്തുൽ ഫാത്തിഹയിൽ ആദ്യം നമ്മൾ ഖബറിൽ പോകുമ്പോൾ സന്തോഷം കിട്ടാൻ, അതോടൊപ്പം നമ്മുടെ മരിച്ചുപോയ മാതാപിതാക്കൾ, കാരണവന്മാർ, ഉസ്താദുമാർ, വേണ്ടപ്പെട്ടവർ, നമ്മുടെ വഹിബീങ്ങൾ, പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ അൻവാറെ ഫജറിന്റെ നമ്മുടെ മജ്ലിസിന്റെ ഭാഗവാക്കായ ഒട്ടനവധി ആളുകൾ തുടക്കത്തിൽ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത് ക്ലാസ്സിൽ പങ്കെടുത്ത് പലരും മരിച്ചുപോയി. അതോടൊപ്പം നമ്മുടെയൊക്കെ പള്ളിക്കാട്ടിൽ കിടക്കുന്ന ഓരോരുത്തരുടെയും ഖബർസ്ഥാനുകളിൽ അവരെ പ്രത്യേകം ഓർക്കണം. അതോടൊപ്പം ഈ മാസത്തിൽ മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവരെയും പ്രത്യേകം ഓർക്കണം. എല്ലാവർക്കും വേണ്ടിയും അൽ ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. റഹമുറാഹിമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജസയ്യിദായ കരുണക്കടലായ കരുണാവാരിധിയായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ഓതിയതും പറഞ്ഞതും പങ്കെടുത്തതും ഒരുമിച്ച് കൂടിയതും ഒരുമിച്ച് കൂട്ടിയതും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, എല്ലാറ്റിനെയും മിഥില സവാബ് ഹബീബായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പുണ്യ റൗള ശരീഫിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, സ്വാലിഹീങ്ങൾ, ശുഹദാക്കൾ, സുഹദാക്കൾ, ഖൈർ ഇൽമ സ്വലാഹിന്റെ ആളുകൾ, ഞങ്ങളുടെ കുടുംബത്തിലെ മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കൾ, ഭാര്യ ഭർത്താക്കന്മാര്, വല്ലുപ്പമാര്, വല്ലുമ്മമാര്, കൂട്ടുകുടുംബാദികൾ, അയൽവാസികൾ, വേണ്ടപ്പെട്ടവര്, ഞങ്ങളുടെ മജ്ലിസിൽ ഞങ്ങളുടെ ക്ലാസ്സിൽ നേരത്തെ പഴയ കാലത്ത് പങ്കെടുത്തവര്, അല്ലാഹുവേ ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി പറയപ്പെട്ടിട്ടുള്ള ഒരുപാട് മരണപ്പെട്ടു പോയവര്, അല്ലാഹു അവരുടെ ഖബറിലേക്ക് നീ എല്ലാറ്റിൻ്റെയും മിഥില സവാബിനെ എത്തിക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ്, റാഹത്തിലാക്കണേ റബ്ബേ. സാധുക്കളാണ് ഞങ്ങൾക്ക് നീ മാഫ് നൽകണേ അല്ലാഹ്, അഫൂ നൽകണേ റബ്ബേ. പടച്ചവനെ, ഞങ്ങളുടെ തെറ്റുകളെ നാളെ ഖബറിലേക്ക് ഹിസാബിന് വേണ്ടി മാറ്റിവെക്കല്ലേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, ജീവിതത്തിൽ എല്ലാ ഖൈറും ബറക്കത്തും നഅമത്തും റഹ്മത്തും റാഹത്തും ഇസ്സത്തും സലാമത്തും ഹിഫ്ളും ഏറ്റി തരണേ അല്ലാഹ്. ഒരുപാട് പേര് ഒരുപാട് രോഗങ്ങൾ കൊണ്ട്, പ്രയാസങ്ങൾ കൊണ്ട്, വേദനകൾ കൊണ്ട് റബ്ബേ നാടുകളിൽ, വീടുകളിൽ, ഹോസ്പിറ്റലുകളിൽ കഴിയുന്നവരാണ് അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ, ഞങ്ങളുടെ വേണ്ടപ്പെട്ടവരിൽ, ഞങ്ങളോട് ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരിൽ പല നിലക്കുമുള്ള രോഗങ്ങളുള്ളവരുണ്ട് റബ്ബേ. നീ കാമിലാണ്, ശിഫാ തരണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, കടങ്ങളും പ്രയാസങ്ങളും കുടുംബജീവിതത്തിലെ വേദനകളും പ്രശ്നങ്ങളുമുള്ള ഒട്ടനവധി ആളുകൾ റബ്ബേ പരിഹരിക്കണേ അല്ലാഹ്.
ജോലിയിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ, ബിസിനസ്സിൽ ഇടപാടിൽ ഖൈർ നൽകണേ അല്ലാ, നീ ഉന്നതമായ വിജയം കയറ്റം തരണേ അല്ലാ. ഈ പരിശുദ്ധമായ രാവിലെ പരിശുദ്ധമായ മജ്‌ലിസിൽ വച്ച് ഞങ്ങളെ ചോദിക്കുന്ന എല്ലാറ്റിനും നീ ഇജാബത്ത് തരണേ അല്ലാ. പഠിച്ചവരെ, ഞങ്ങളുടെ മരിച്ചുപോയ കാരണവന്മാരും ഞങ്ങളുടെ ഉസ്താദുമാരും റബ്ബേ സാധുക്കളാണല്ലാ. ഖബറിൽ നീ വല്ലാത്ത റാഹത്ത് കൊടുക്കണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ, ജീവിതത്തിരക്കിൽ ജോലി തിരക്കിനിടയിൽ ഓടി നടക്കുമ്പോ, റബ്ബേ മക്കളെ പോറ്റാൻ ഓടി നടക്കുമ്പോ ഞങ്ങളുടെ മരണത്തെക്കുറിച്ച് പലപ്പോഴും ഞങ്ങൾ മറന്നു പോകുന്നവരാണ് റബ്ബേ. ഇന്ന് ഞങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ആരൊക്കെ മരിക്കേണ്ടവരാണ് ഞങ്ങൾക്കറിയൂല, നിനക്കറിയാലോ അല്ലാ. നിന്റെ ത്വാഴത്തിൽ ഞങ്ങൾക്ക് ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ കൊച്ചുമക്കൾ പെട്ടെന്ന് യതീമക്കളാകുന്ന, ഞങ്ങളുടെ കുടുംബം പാവപ്പെട്ടവരായി പോകുന്ന, പടച്ചവനെ തുണയില്ലാത്തവരായി പോകുന്ന ഗതി വരുത്തല്ലേ അല്ലാ. മാരകമാണ് ക്യാൻസറും ട്യൂമറും ഹൃദ്രോഗങ്ങളും, ശരീരം കീറി മുറിക്കേണ്ട അവയവങ്ങൾ മുറിച്ചു മാറ്റപ്പെടേണ്ട രോഗങ്ങളൊന്നും തരല്ലേ അല്ലാ. പടച്ചവനെ, അവസാന നേരം വരെ നാവിനൊരു കുഴപ്പവുമില്ലാതെ സ്ഫുടമായി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ഉറക്കെ പറഞ്ഞ് ജീവിക്കാനും അവസാനം ഉറക്കെ പറഞ്ഞു മരിക്കാനും ഞങ്ങൾക്ക് തൗഫീക്ക് നൽകണേ അല്ലാ. പടച്ചവരെ, മുറാദുകളെമ്പാടും പറഞ്ഞവരുണ്ട്, ഹാസിലാക്കണേ അല്ലാ. ഈ പരിശുദ്ധമായ മജ്‌ലിസില് പരിശുദ്ധമായ നേരത്ത് റബ്ബേ നിന്റെ മുഹബ്ബീങ്ങളിൽ ഞങ്ങളെ അങ്ങ് ചേർക്കണേ അല്ലാ. ലോക മുസ്ലിമീങ്ങൾക്ക് സലാമത്തും ഇസ്സത്തും തരണേ അല്ലാ. പീഡിപ്പിക്കപ്പെടുന്ന ഏതെല്ലാം ഉമ്മത്ത് ഏതെല്ലാം നാട്ടിലുണ്ടെങ്കിലും റബ്ബേ നിന്റെ കരുണയുടെ കൃപയുടെ കവാടം തുറന്നു നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ, എല്ലാവിധ സലാമത്തും ഐശ്വര്യവും അപകടങ്ങളും അപകടമരണങ്ങളെ തൊട്ടുള്ള കാവലും തരണേ അല്ലാ. പടച്ചവനെ, എല്ലാ നിഅമത്തും ഞങ്ങൾക്ക് ഏറ്റിത്തരണേ റബ്ബേ, ഞങ്ങളെ കബൂലാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുമ്മ ഗ്ഫിർ ലിൽ മുഅ്മിനീന വൽ മുഅ്മിനാത്ത് വൽ മുസ്ലിമീന വൽ മുസ്ലിമാത്ത് അൽ അഹ്യാഇ മിൻഹും വൽ അംവാത് ഇന്നക മുജീബുദ് ദഅവാതി വഖാദിൽ ഹാജാത്ത്. അല്ലാഹുമ്മ റബ്ബിർഹംഹുമാ കമാ റബ്ബയാനി സ്വഗീറാ റബ്ബിർഹംഹുമാ കമാ റബ്ബയാനി സ്വഗീറാ. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. صل على جميع الأنبياء المرسلين وآخر دعوتنا الحمد لله. السلام عليكم ورحمة الله وبركاته.